السلام عليكم. بونجور تو الموند. اقتراحي لكم اليوم مملحه. مملحه اللي تقدر تكون في بلاطو بوفي، بلاطو بريستيج، تقدر تكون في الطاولات الرمضانيه ديالكم. مملحه اللي تقدروا تستعملوها وقتاش ما بغيتوا، تقدموها فوقاش ما بغيتوا بزاف ديال المناسبات. اليوم غنقترح لكم هاد لي ميني كاب كيك سالي. نتمنى ان الوصفه تنال الاعجاب ديالكم، واذا كان كذلك ما تنساوليش بلايكاتكم تعاليقكم، وبلا ما نطول عليكم نخليكم مع الوصفه والمقادير. alors aujourd'hui je vous propose une recette salée. c'est mini cupcake salé en fait, une recette assez simple, rapide à faire mais aussi délicieuse, que vous pouvez bien sûr déposer sur vos tables ramadanesques, que vous pouvez servir ou offrir lors d'un buffet ou dans un plateau de salé prestige, en fait, quand vous voulez. J'espère que la recette va vous plaire. Si c'est le cas, n'hésitez pas à me laisser un commentaire, n'hésitez pas de liker ma vidéo, et d'ici là, je vous laisse avec la recette. الوغ بالنسبه لهاد لي المملحه اولا بالنسبه لهاد لي كاب كيك سالي، دونك بور سي كاب كيك سالي غادي نحتاجو جوج بيضات، غنحتاج هنا عندي 60 مليلتر ديال الحليب، عندي 40 مليلتر ديال زيت الزيتون، عندي تقريبا هنايا 40 غرام ديال الطماطم المبسه، غنحتاج هنا 100 غرام ديال الفروماج اولا الجبن، من الاحسن يكون عندكم خليط ديال الاجبان، وعندي هنا 80 غرام ديال الدقيق العادي، دقيق ابيض، وغنحتاج 4 غرام ديال خميره الحلويات وجوج بيضات. ما عرفتش واش قلتهم ولا لا. دونك بور مي كاب كيك سالي aujourd'hui je vais avoir besoin de 2 œufs, je vais avoir besoin de 80 grammes de farine, 4 grammes de levure chimique, 40 grammes de tomates séchées, 100 g de fromage, de préférence vous utilisez un mélange de fromage genre emmental, feta, gruyère, enfin ce que vous aimez. Je vais avoir besoin également de 60 ml de lait et de 40 ml d'huile d'olive. Allez, je vais prendre un saladier. Je vais mettre les œufs. Et je vais les mousser avec mon fouet. Ou radin, le batteur d'yali, radin, tarbhom. Htay, trawa ou limzien. Radin, d'œuf l'homme le halib. Ou radin, tarb mazel, on d'œuf de chouette chouette, on tarb. Donc je vais ajouter le lait petit à petit tout en continuant à fouetter. On va dire neuf chez Benzbel Zed Zetoun. Je vais faire de même pour l'huile d'olive. J'ai ajouté la farine que j'ai bien sûr préalablement tamisée, et je vais ajouter les 4 g de levure chimique, 4 g de khamira halawiyat. وغادي نطرب هادشي كامل، هجوي فوتي بالمرة.
50 في الاخير. غادي نبشر غادي نقطع لي طوماط سيشي ديالي اولا الطماطه مليبسه قطع صغيره وغادي نضيفهم للخليط. فاش جو كوبي مي طوماط سيشي ان بيتي مورسو ان بيتي دي صافي. انا قطعت طريفات ديال الطماطم المجففه عندي هنايا غادي نضيفهم للخليط. دونك جو اجوتي لي طوماط سيشي ابري كو جي لي كوبي اون بيتي مورسو اي مي فرماج رابي وغادي نضيف الاجبان اللي بشرتها. تقدروا الا بغيتوا تقطعوها طريفات صغار لكن انا كنفضل تكون مبشوره. Vous pouvez les laisser en petits morceaux, mais sincèrement, je préfère qu'ils soient râpés en fait, c'est mieux. Je vais mélanger juste avec une spatule. Donc, en fait, je vais remplir mes moules. Je vais remplir les moules de les mini cupcakes, comme les caissettes. En fait, moi, j'ai pris, j'ai choisi des moule pour un mini cupcake. Vous pouvez bien sûr, si vous voulez de grands cupcakes, utiliser, doubler les quantités ou les tripler, utiliser des moules plus grands. Ou ça dépendra de toute façon du nombre que vous voulez. Il a pris tout de l'homme kbar. Vous pouvez les moules kbar, dit le cupcake. Ou il a pris tout de l'homme kbar, dit le cupcake. غادي نعمر انا هنايا لي مول ديالي. نقاد الكورتات كاملتهم غنعمر. دونك جو غومبليغ مي كاسيت دو مون ميلونج. او 3 تيار بيان سور تلتين. يعني راه ما فيهم الخميره دونك غادي غادي مازال يطلعوا. دونك غنبقى مستمره. دونك غنعمر انايا هنا لي مول ديالي غنعمرهم تلتين. جو غومبليغ مي مول او دو تيير. سي فو ولي بيان سور دي كابكيك بلو كران فو زيتوبيزي بيان سور لو مول ا كابكيك نورمال. كوم فوايي موا جو فودري دي ميني كابكيك دونك جي اتوبيزي لو مول ا ميني كابكيك. انا استعملت هنايا لي كاسات صغار لي مول ديال ميني كابكيك. تقدروا تستعملوا المول ديال الكابكيك العاديين الا بغيتوهم كبارين. كنحاول نعمر لي كابكيك ديالي كاملين. ما قلت لكمش انكم تقدروا تضيفوا الا بغيتوا الملحه وبزار. انا هنا ما ضفتش لان لي طوماط سيشي اللي عندي هنايا مملحين والاجبان حتى هي. دونك فضلت ما نزيد حتى شي حاجه. دونك اون فيت سولون فو كو فو بوفي اجوتي اوسي دو سيل اي دو بوافر اون ميلونج. اي فيت اتونسيون كان ميم سي فو فرماج سون سالي اي لا طوماط سيشي ايغالمون سي لي ايبيسي اي سالي. فوالا غادي ندخلهم دابا يطيبوا في الفران مسخن على 180 درجه لمده تقريبا ديال واحد 15 دقيقه.
Donc voilà, je vais les mettre à cuire dans un four préchauffé à 180 pendant 15 minutes. Donc normalement, je dois y aller les mini cupcakes d'ali salés. انا خديتهم بطبيعه الحال بالنسبه للقياس راه تقدروا تحتفظوا بهم في المجمد وقتاش ما بغيتوهم عاد تخرجوهم وكتوجدوا الكريمه اللي يعني اللي غنحطوها فوق منهم. بالنسبه للكريمه انا هنايا يعني استعملت قياس صغير على حسب تقريبا نصف الكميه. عندي هنايا 50 عفوا عندي 100 عندي 100 غرام ديال الكريمه السائله اللي غتكون بارده. غنزيد معاها 50 غرام ديال الماسكاربون، واحد المعلقه كبيره ديال الطابوناد وشويه ديال البزار. دونك فوالا مي ميني كاب كيك اي سان بري. دونك ان فيت فو بوفي لي كونجيلي تيل كي سان اي او مومون فو لو جور او فو لي لي اوتيليزي دونك فو بريباري لا كريم qu'on va garnir avec. Par exemple aujourd'hui moi je vais garnir que la moitié. Et donc pour cela j'ai besoin de 100 grammes de crème liquide bien froide, 50 g de mascarpone, une cuillère à soupe de tapenade et du poivre. خديت انا هنايا الكريمه السائله وزدت معاها الماسكاربون وغادي ندير واحد الرشيشه ديال البزار. Donc dans mon saladier, j'ai la crème liquide, j'ai le mascarpone, un peu de poivre et je vais ajouter la cuillère à soupe de tapenade. وغنزيد المعلقه كبيره ديال عجين الزيتون. تقدروا عجين الزيتون تضيفوا حتى الاخر، غير انا نفضل دابا باش يتجانسوا جميع المكونات مع بعض. دونك ان فيت بور لا تابوناد فو بوفي لا جوتي جوسكا لا فان، مي بو موا جو بريفير ديل ديبار كوم سا تو لي زيليمون يل ميلونج بيان اونتر. وغادي دابا نمونطي الكريمه ديالي، غادي جو في مونطي لونسومبل، دونك غادي نمونطي أو غادي نطلع الكريمه ديالي. Donc en fait, je vais remplir ma crème dans une poche. Pour pouvoir garnir mes cupcakes. باش يسهل عليا تزيين الكابكيك الملح اللي عندي. تزيين بطبيعة الحال كيبقى بالطريقة اللي بغيتو. دونك فوالا اي جو كومونسي ا غارنيغ مي كاب كيك. و ما كريم على تابوناد غادي نزين الكاب كيك ديالي بالكريمة اللي وجدت بالزيتون أو بعجين الزيتون الأسود. التزيين من الفوق كيبقى على حسب الاختيار، تقدروا ديروا قطعة الزيتون، تقدروا ديروا أنا غادي نزين بواحد القطعة من أو واحد الكابخ الكابخ يمكن الاسم ديالها بالكبار العربية كنظن. Donc en fait vous pouvez décorer comme vous voulez. Ici moi je vais juste décorer avec des capres. Vous pouvez utiliser aussi des olives noires, des petites rondelles ou ce que vous voulez. كان هذا التقديم النهائي أو لا النتيجة النهائية ديال الوصفة ديالي ديال اللومة. نتمنى أن الإعجاب ديالكم. ما بقى لي غير نقولكم تبقوا على خير. Voilà, c'est le résultat en fait final de ma recette d'aujourd'hui. Il ne me reste plus qu'à vous dire à très bientôt.